لیلۃ الترویہ 8 ذی الحج دی، لیلۃ العرفہ ݙوجھی رات 9 ذی الحج دی، و لیلۃ النحر تریجھی رات 10 ذی الحج دی، و لیلۃ الفطر چوتھی رات عید الفطر دی، و لیلۃ النصف من شعبان اور پنجویں رات 15 شعبان دی، جیڑھی اڄ ہے۔ جیڑھا انہیں پنج راتیں کوں جاڳ تے اللہ دی عبادت کریسے، اللہ دی عبادت نال انہیں راتیں کوں زندہ کریسے، میرے نبی فرمائے، فقد وجبت لہ الجنۃ، اوندے واسطے جنت واجب ہے۔ سیدنا علی فرمائے، اذا کانت اللیلۃ من نصف شعبان، نبی سئیں ارشاد فرمائے، لوگو، جیں ویلے 15 شعبان دی رات ہووے، فقوموا لیلہا، رات دا قیام کیتا کرو، نفل پڑھی کرو، نماز پڑھی کرو، توبہ استغفار کیتا کرو، رکوع سجدہ کیتا کرو۔ وصوموا نہارہا، اور 15 شعبان دا روزہ رکھیا کرو۔ جیں ویلے ہی ایں رات دا سورج غروب تھیندے ݙینہہ دا، اور اے رات شروع تھیندی ہے، اللہ دی طرفوں رحمت والے فرشتے اے ندا تے اعلان کریندن، ہل من مستغفر، کوئی ہے اللہ کنوں بخشش منگݨ والا کہ اللہ اوندی بخشش فرما ݙیوے۔ او بھت پکاوݨ والے کوں بخشش نہیں ملݨی، چݨے ونڈاوݨ والے کوں بخشش نہیں ملݨی، چاہ پکاوݨ تے پلاوݨ والے کوں نہیں ملݨی، ٹیک لا تے نندر کرݨ والے کوں نہیں ملݨی۔ او جیڑھا رکوع سجدے وچ منگدا ٻیٹھے کجھ، اوکوں کجھ ملسی۔ ݙوجھا اعلان کریندن، ہل من مبتلی فاعافیہ، کوئی ہے ݙکھا جیڑھا آ تے میں کنوں کوئی فریاد کرے، میں اوندا ݙکھ دور کراں۔ اساں تعویذیں آلے پاسے بھڄدوں، پیریں آلے پاسے بھڄدوں، اے رات ہے وے، اے در ہے وے، جتھوں کوئی بندہ خالی نہیں ویندا۔ تریجھا اعلان کریندے، ہل من مسترزق فارزقہ، کوئی ہے رزق منگݨ والا، میں اوکوں رزق ݙیواں۔ اے اعلان مغرب کنوں لا تے فجر تک تھیندا رہے۔ اٹھدے لوگ اللہ دی عبادت کریندن، اللہ کنوں دعا منگدن، اپݨا ݙکھ دی فریاد کریندن، بیماری دی شفا منگدن، اللہ ݙیندے۔ اے جیڑھا بیان تھیندا پئے، اے اوں عبادت واسطے تیار کرݨ واسطے تھیندا پئے کہ تساں عبادت کرݨی ہے، تساں نماز پڑھݨی ہے، تساں تلاوت کرݨی ہے، تساں نفل پڑھ تے اللہ کنوں توبہ کرݨی ہے۔ صرف بیان سݨ تے کپڑے چھنڈک تے نہ ونڄائے۔ اے بیان سݨݨ دا ثواب تاں مل ویسے، لیکن جیڑھی چیز ایں رات اللہ کنوں منگݨی ہے، گناہیں دی معافی، او تاں نہ منگیوسے۔ اے نوجوان فیس بک سٹیٹس لا ݙتا، واٹس ایپ سٹیٹس لا ݙتا، یار کوئی غلطی تھی ڳئی ہووے تاں اڄ مبارک رات ہے، معافی ݙے ݙیویں میکوں۔ تے سٹیٹس تے معافی منگدا کہیں کنوں پئے جیندے نال ناراضگی کائنی۔ اوندی حالت اے ہے کہ بھرا سال تھی ڳئے ناراض ہے، اوکوں مناوݨ نہیں ویندا۔ ذال سال تھی ڳئے ناراض ہے، اوکوں مناوݨ نہیں ویندا۔ خاوند ناراض ہے، عورت اوکوں راضی کرݨ نہیں ویندی۔ ابا پتر نال نہیں الیندا، پتر پیو نال نہیں الیندا، چاچا بھتریجے نال نہیں الیندا۔ معافی تاں انہاں کنوں منگݨی ہے۔ ایں واسطے اے صرف پروگرام، اے بیان، اے تیار کرݨ ہے۔ اصل تساں اڳوں کم کرݨے، عبادت کرݨی ہے، توبہ کرݨی ہے، دعا منگݨی ہے۔ اوندا میں ہک مختصر وقت وچ ݙو چیزاں ݙسینداں۔ اساں کرݨا کیا ہے بیان توں بعد؟ جیں ویلے جلسہ ختم تھی ونڄے، جلسے ختم تھیوݨ توں بعد اساں پہلا کم اے کرݨے، نماز عشاء دی باجماعت پڑھݨی۔ ولا اے نہ ہووے کوئی وضو کرݨ ڳیا ودا ہووے، او عشاء دی نماز چھٹ ویسی جماعت نال۔ ایندا فائدہ کیا تھیسے عشاء دی نماز جماعت نال پڑھسو؟ سوہݨے نبی سئیں فرمائے، جیڑھا بندہ عشاء دی نماز باجماعت پڑھدے، اللہ تبارک و تعالیٰ اوکوں ادھ رات دی عبادت دا ثواب عطا فرمائے۔ سبحان اللہ۔ ادھ رات پوری۔ تساں جاڳ سڳدے ہو، نہیں جاڳ سڳدے، صرف چار فرض جماعت نال پڑھو، ادھی رات دی عبادت دا ثواب۔ اوندے بعد جیں ویلے ݙو رکعت سنت مؤکدہ پڑھو، سنت مؤکدہ پڑھݨ توں بعد چار رکعت صلاۃ التسبیح پڑھو۔ پڑھسو؟ طریقہ ݙسا ݙیواں۔ میرے کٹھے پہلے تسبیح پڑھو چا، جیڑھی صلاۃ التسبیح اچ تسبیح پڑھیندی، تاکہ یاد تھی ونڄے۔ جیڑھا بندہ امام دے پچھوں صلاۃ التسبیح پڑھدے، او ایں وجہ کنوں پڑھدے کہ اوکوں تسبیح آندی کائنی۔ پچھے او امام کوں ٻولیندے، جئیں تسبیح نہیں پڑھی، جئیں کوں تسبیح نہیں آندی، اوندی صلاۃ تسبیح ادا نہیں تھیندی۔ چار رکعتاں پڑھݨے پوندے ہن۔ چرائیے رکعتیں وچ 300 دفعہ اے تسبیح ہوندی ہے۔ ہر رکعت وچ 75 دفعہ اے تسبیح پڑھݨی ہے۔ کیڑھی؟ سبحان اللہ۔ سبحان اللہ۔ پڑھو۔ سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر۔ ولا پڑھو چا۔ سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر۔ اے تسبیح ہر رکعت وچ 75 دفعہ پڑھݨی ہے۔ اگر ڳݨتی وچ غلطی دا ہووے، اے جیویں ہتھ ٻدھیندو، اے انگلیاں اتے چا ݙیو۔ پہلی دفعہ پڑھو، سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر، انگوٹھا تلے چا رکھو، پتہ لڳ ویندی ہک دفعہ پڑھی۔ ݙوجھی دفعہ پڑھو، ݙوجھی انگل تلے چا رکھو۔ اے ڳݨݨ دا طریقہ ہے۔ ولا جیویں چھیویں دفعہ ہے، ولا اتے چا گھدا، ہک انگل، ولا ݙوجھی، ولا تریجھی۔ اللہ اکبر آکھ تے ہتھ ٻدھیسو دنی دے تلوں۔ ولا پڑھسو سبحانک اللہ، جیڑھی نماز وچ پڑھیندی ہے۔ اوندے بعد ولا 15 دفعہ اے تسبیح پڑھسو، سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر۔ اوندے بعد اعوذ باللہ، بسم اللہ، فاتحہ، بسم اللہ سورت، سورت پڑھ تے رکوع وچ ونڄݨا ہوندے نا، ولا رکوع وچ نہ ویسو، سورت پڑھ تے ولا کھڑے ہوئے 10 دفعہ اے تسبیح پڑھسو۔ 15 تے 10 کتنا تھی ڳئے؟ 25۔ 20؟ 25۔ 15 تے 10؟ 25 دفعہ۔ ولا رکوع وچ ویسو، ترے دفعہ پڑھسو سبحان ربی العظیم، ولا 10 دفعہ اے تسبیح پڑھسو رکوع دے وچ۔ کتنا تھی ڳئے؟ 35۔ ولا سمع اللہ لمن حمدہ، ربنا لک الحمد آکھ تے ولا کھڑے کھڑے 10 دفعہ پڑھسو۔ کتنے دفعہ تھی ڳئے؟ 45۔ ولا سجدے چ ونڄ تے ترے دفعہ سبحان ربی الاعلیٰ پڑھ تے 10 دفعہ ولا اے تسبیح پڑھݨی ہے۔ کتنا تھی ڳئے؟ 55۔ ولا سجدے کنوں اٹھی تے ٻہہ تے ولا پڑھݨے 10 دفعہ۔ کتنا تھی ڳئے؟ 51۔ ولا ݙوجھے سجدے چ 10 دفعہ پڑھݨے۔ کتنا دفعہ تھی ڳئے؟ ہر رکعت وچ 75 دفعہ اے صلاۃ تسبیح دے وچ اے تسبیح پڑھیندی ہے۔ ولا جیڑھے ݙوجھی رکعت وچ اٹھسو، سبحانک اللہ تاں کائنی پڑھݨی، ولا شروع شروع وچ 15 دفعہ اے پڑھݨی۔ حضرت عبداللہ بن عباس کوں نبی سوہݨے فرمایا، عبداللہ، کوشش کیتی کر، روزانہ پڑھیا کر۔ روزانہ نہ پڑھ سڳیں، ہفتے وچ پڑھیا کر، ہفتے وچ نہ پڑھ سڳیں، مہینے وچ پڑھیا کر، مہینے نہ پڑھ سڳیں، سال وچ پڑھیا کر، سال نہ پڑھ سڳیں، زندگی وچ ہک دفعہ ضرور پڑھیں۔ جیڑھا بندہ ہک دفعہ صلاۃ التسبیح پڑھدے، اللہ تبارک و تعالیٰ اوندے ساری زندگی دے گناہ معاف فرما چھوڑے۔ پڑھسو؟ اوندے بعد صلاۃ التسبیح پڑھ تے دعا منگݨی، اپݨے واسطے، پتریں واسطے، پیو واسطے، جیڑھے فوت تھی ڳئے انہاں واسطے۔ اوندے بعد گھر آلیں کوں ونڄ تے تیار کرݨے، بابا تساں اٹھی تے کوئی تلاوت کر گھنو، ذکر و اذکار کر گھنو، صلاۃ التسبیح پڑھ گھنو، ولا انہاں دے کٹھے ٻہہ تے دعا منگو۔ ولا سم پوو۔ سویرے کوں اٹھی تے تہجد ویلے نماز وتر ادا کرو۔ وتر ادا کرݨ توں بعد نماز تہجد پڑھو۔ نماز تہجد پڑھݨ دے بعد سویرے دی اذان the time تھیسے، سویرے دی نماز دی سنت ادا کریسو اذان دے بعد، فجر دی نماز باجماعت پڑھسو۔ ایندا فائدہ کیا تھیسے؟ تہجد دا وی ثواب مل ڳیا، گناہ معاف تھی ڳئے، صلاۃ التسبیح دا ثواب مل ڳیا، عشاء دی نماز پڑھے ہوئے ادھی رات دی عبادت دا ثواب۔ نبی سوہݨے فرمایا، جیڑھے بندے عشاء دی نماز باجماعت پڑھیے، ولا ہوں جیڑھے سویرے دی نماز وی باجماعت پڑھیے، اللہ اوکوں پوری رات دی عبادت دا ثواب عطا فرمائے۔ سبحان اللہ۔ بہتری کر کے تے پوری رات دی عبادت دا ثواب ملے۔ کریسو انشاءاللہ؟ آخری ڳالھ۔ نبی سئیں فرمایا، کجھ بندے ایہو جہے جیڑھے ایں رات وی اللہ دی عبادت کرن تاں انہاں دی بخشش نہیں تھیوݨی۔ کیڑھے کیڑھے؟ پہلا او بندہ جیندی شلوار یا چادر ڳٹے کنوں تلے ہوسی، منان دی گزرے، اوندی بخشش نہ تھیسی جب تک ایں گناہ کنوں توبہ نہ کریسو۔ سارے آکھو چا، ساݙی توبہ ہے، اساں آئندہ شلوار یا چادر ڳٹے کنوں تلے نہ کریسوں، انشاءاللہ۔ ݙوجھا کم، جیڑھا پیو ماء دا نافرمان ہے، اگر پیو ماء دا نافرمان ہے تے بھاویں ساری رات ٻیٹھا رہے، کوئی فائدہ نہیں۔ اپݨے ابے کوں ونڄ تے راضی کر تے ولا آ تے عبادت۔ تریجھا، بھرا، بھیݨ، سوت، ملیر، چاچا، ماما، ذال، پئے، ابا، پتر، انہاں وچوں وی کوئی ناراض ہے، کہیں نال تعلق ختم کیتی ودی، اوندے نال تعلق بحال کر۔ اگر اوندے نال تعلق بحال نہیں کریندا تے ایویں عبادت کریندا پئیں تاں کوئی فائدہ نہیں۔ تریجھا، سوہݨے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم فرمائے، جیڑھا بندہ شرابی ہے، شراب کنوں اگر توبہ کر تے عبادت کریسے قابل قبول، شراب کنوں توبہ نہیں کریندا، ساری رات عبادت پیا کرے، اوندی توبہ قابل قبول۔ اور چوتھا، مشرک، خدا دی ذات نال شریک کریندے۔ اے پیر ہی پتر ݙیندے، خدا ہی پتر ݙیندے۔ خدا ہی غیب ڄاݨدے، اے ساݙا پیر ہی غیب ڄاݨدے۔ خدا ہی نفع نقصان دا مالک، اے ساݙا پیر ہی نفع نقصان دا مالک۔ خدا دے اڳوں سجدہ تے رکوع کریندے تے قبر دے اڳوں ونڄ تے ولا وی رکوع تے سجدے آلی کار جھکیندے، اے شرک ہے۔ اللہ اپݨے وحدہ لا شریک ہے، ذات اچ ہی، صفات اچ ہی۔ اللہ دیاں اگر صفتاں پڑھݨ چاہیں تاں کہیں ویلے قرآن مجید کوں کھول، پہلے گتے دے اتے خدا دے ناں لکھے کھڑے ہن۔ اے خدا دے صفاتی ناں ہن۔ اے خدا دے صفات اچ کہیں کوں شریک نہ کیتا کرو۔ اے ݙو چیزاں ہن ضروری۔ اللہ پاک اساں سارے کوں عمل کرݨ دی توفیق نصیب فرماوے۔ وآخر دعواہم ان الحمد للہ رب العالمین۔